پاروٿو ڀت کائي نه سمهندو ڪر، ڪارا ڊانڀر، منهنجو هانء ڦاڙيو هئي. بس ڪر مقام جي چٻ، پڻهين مون کي جيڪي نه غوطا ڏنا گپ ۾، اهي مون کان وسرن ٿا؟ هينئر تائين چڪر ٿا اچن پيا. پتو ڪو اسٽيل جو اٿئي، گپ جي غوطن ۾ به ڪو نه موهين، هان؟ مري منهنجو آڱوٺو، پڻهين ڇو نٿو مري، هان؟ ٻڌاء. بوء تنهنجو ٽجهو چاليهو کائي پوء مرندو، ٻڌئي؟ ڏسون ٿا ڪيئن نٿو مري، اها خبر پئجي ويندي. هل هل، ڏيانء نه ڪوئا مر دوا. هيء آهي رنبي جي زمين، جنهن جو پاڻي فصل ۾ هلي رهيو آهي. هيء آهي سندس رنوٽي، جيڪا هن لاء ماني کڻيو ٿي وڃي. بهانو ماني جو آهي، پر اصل چڪر ٻيو آهي ۽ هي رنبو وڻن جي سنوارت ڪري رهيو آهي ڪهاڙيء سان ۽ هيڏانهن هن کي هن جي رنوٽي سڏ ڪري ٿي. او ڪارا ڊانبر، چنڊ جا پيء ماني کاء. آيو آيو، ويهه ته مان اچان ٿو. ها اچان ٿو، ويهه ويهه. آئين؟ مون کي خبر هئي. چيومانء ته ماني نه کڻي ايندي ڪر، پر مون کي خبر آ، ماني جو بهانو. رنڀي کي پنهنجي گهر واريء تي شڪن جا انبار آهن. هو به سنورجي سڌرجي ڳاڙها ڪپڙا پائي ڪنوار بنجي هن جي لاء ٻنيء تي ويندي آهي. اصل چڪر ڇاهي، اهو چڪر توهان کي رنڀي جي زباني خبر پئجي ويندي. بهانو منهنجي مانيء جو، ديدار وري ڌنو ڌوٻيء جو، مون کي خبر آ. بليڪ اينڊ وائيٽ فلم ڏسي ڏسي بور ٿي پئي آهيان، منهنجي دل به رنگين فلم لاء چوي ٿي. ڪاري ڪتي ڪا کاوئي، اڃا پيٽ نه ڀري، ٻارن جي ماء آهين، سڌر. وتي ٿي منهنجو ڪارو منهن ڪندي، اهو ئي ته مسئلو آ. ڪارو منهن تنهنجو قدرتي آ. ڪٿي پاڪستان ڪٿي هندوستان، ڪارو منهن وڃي پنهنجو ڪيم، دانگي پنهنجي منهن کي مليم. عشق جي شادي جا انجام اوهان ڏسي رهيا آهيو. رنبي کي اندر ۾ باهيون. ڳاڙهو پٽڪو، ڦڪي قميص، اڇي سلوار. غيرت کان دٻلي صفا خالي. منهنجي زال آ، ٻنيء تي گهمايانس، روڊن تي رلايانس. ماء ته منهنجي يار، ٿڪون ماڻهو مون کي ٿا هڻن. وتي سو رڍ وانگر رلائيندو، ڪجهه بريڪ به هڻ بابا. ٿڪون هڻڻي يا کانگهار هڻڻي، مون کي ان سان ڪو واسطو ناهي، زال منهنجي آ، بس سمجهيئي؟ اصل ويهڻ ماڻهي کي ڪونه ٿو اچي، الزام مون تي، سمجهائينس هن کي. ڳاڙها ڪپڙا پائي وتي ٿي پوز هڻندي، گهر ۾ نٿي ويهي امان، ڪجهه سمجهه ڪر. ڏوهيء جهڙو منهن ڏسي ۽ تنهنجي پيء جي ديڳڙي جهڙو منهن ڏسي مان بور ٿي پئي آهيان. بابو ڪندو غيرت ڪونه، لڳي ٿو ناني کي دانهن ڏيڻي پوندي، پاڪستان وڃڻو پوندو. متان ويو آهين هن ناني ڏي، اهو ظالم اهڙو آ، هن کي به ماريندو ته مون کي به ماريندو، اهڙو ظالم آ، ويڙهو سانهه. گهر جون ريليون رلڪا کپائي مون کي پئسا ڏي ته پاڪستان وڃان. ڀونڪ بند ڪر، ڪن ۾ هڻائين چڪ، گڏهه جا پڇ. جهڙي ماڻهي تهڙو تون. رنبي جي پٽ کمون جي پاڪستان وڃڻ جي چڪر رنبي کي مونجهائي وڌو. راتين جون ننڊون ڦٽي ويون. ويچارو ويهي رهيو. هاڻي اڳتي وري توهان ڏسو ته ڇا ٿو ٿئي. دست ٿي پيا اٿئي ڇا؟ سڄي رات اٿ ويهه لڳائي ويٺو آهين. دست نه، پٽ هي مون کي قبضي ڏئي ڇڏي آ. هاڻي هي پاڪستان ويندو ۽ جيڪو اتي حشر ٿيندو، اها ته دنيا ڏسندي. کمون جوان آ، پريشان نه ٿي، ڪجهه ڪونه ٿيندو، ڪجهه ڪونه، سمجهين؟ نه سمجهيئي؟ نه جوان جي ڳالهه ناهي، اڳيان پاڪستان آ، بوزڪي ڦيرائي ڇڏيندس. سڄي رات سمجهايومانء، پر عقل ڪونه آئي. اڙي بابا ڳالهه ٻڌ، مڙ، مان ٿو چوان پاڪستان نه وڃ بابا. ڪجهه به ٿي وڃي بابا، ڪاري گڏهه ڀلي هينگ ڏي، پر مان پاڪستان ويندم. دمڙو هن کي تون سمجهاء يار، سڌري وڃين ڇورو. رنبا کوتي مان هٿ پٽ تڪ ڇڏي چانس. دمڙو ڪارو منهن ٿي جهليس، اڙي ڪاڏي وٺيو ٿو وڃيس؟ اڙي وڃين ٿو ته وڃ، وڃي ڌوڙ پائي، او وڃين ته وڃين ٿو. اري شيدي، پٽ کي ٿو پٽين؟ رن، پٽيان نه ٿو. باقي گڏهه وانگر هينگين ٿو يا؟ پٽڙي جي ماء، مون کي خبر آ اتي ڇا، هتي ڇا آهي، هتي ڇا آهي. هي آهي صوبيدار سٽڪو، لاهيندو آهي پٽڪو. مان مدرسي جو خداوي ناهيان. ويهو ها تون وڃ هل. ها توهان جا ڪهڙا حال آهن خوش آهيو. آئون آهيان صوبيدار سٽڪو، لاهيندو آهيان پٽڪو. ها سمجهه ۾ آئي ڳالهه توهان کي يا نه آئي. ها ڪو ڪيس، ڪو فرياد، ڪو ڇاپو، ڪو گاپو، ڪو ڀت، ڪو خيرات، جيڪا به هجي ٻڌايو مون کي. توهان آزاد جمڙي جي هوندي نه فرياد نه داد نه فرياد، توهان هجو يا نه هجو آئون ويٺو آهيان بس. جمڙي ۽ جنڙو ڳالهه مڙئي ساڳي آ. اها ڳالهه مون کي خبر آ ته ڪم ڪيئن ٿيندو آ، پر ڳالهه ٻڌي ڇڏيو، ڪو به چڪر ٿيو ته توهان کي سٽڪو ۽ پٽڪو ڌوڙ. سمجهي ويؤ يا نه سمجهيو؟ سمجهي ويا آهيو ته ٺيڪ آ، نه وڃو چانهه وٺي اچو. هلو هلو. ڪهڙي ولايتي چوزي لهه هيٺ. ڪرايو ورتو اٿو ڪراچي جو، لاهيو ٿا هتي، اها ڪهڙي شرافت آ. ماسي شرافت جا پٽ لهه هيٺ ريت سان. نڪري آ ولايتي چوزي، هل توکي سيٽ ڪيون. بابا ڙي مري. قلندر جي مار پوي وري ڇا ٿيو بابو آيو يا خواب ۾. پڻهين کي هڻ کڏ ۾، پڻهين جو خواب ناهي، ڇوري جي ڳالهه اچي وئي آ، الله خير ڪري. آئون آهيان ڦٻن ڦٻو. انگريز پاڻ ويا، مون کي وساري ويا. ها. سردار، مال پڪڙي آيا آهيون، شڪار پڪڙي آيا آهيون، لکاپتي ڪروڙپتي ٿينداسين. سڃا سڃن جا پٽ پڪڙي ٿا اچو ڙي، ڏچو ئي ڏچو، ڪير نه بچو. پئسو خرچ ٿئي اسان جو، مال کائن شودا، اسان ڀيڄ ڀيڄ ۾ پورا. سردار به لهندي چوزي پڪڙي آيا آهيون. ڪارو منهن توهان جو ڙي، سدائين مصيبتون اسان لاء، توهان جي لاء ته ڪو چڪر ئي ڪونهي ڙي، وٺي وڃوس منهنجي ڪنهن ڪم جو ناهي، ڇا ڪندومانس، هي وري ڏچو ڪندو ڙي. سردار خزاني جي چاٻي آ، خزاني جي چاٻي. رنڀي جو پٽ آ، رنڀي جو. رنڀي جو پٽ هجي يا رنڀي جو. سردار هي شيدل رنڀي جو پٽ آ، پٽ. سيٺ هردومل جي ڌيء، انهيء جو ڇورو آ، سڪ ٿي ويو ڙي، وٺي انهيء کي سڪ ڪيو. ابا آيا نه اوٺ پهاڙ کي سوچلي ۾، ها گهلي وڃي هڻوس گپ ۾، وٺي وڃوس، هل، انهيء کي چوندا آهن ٻٽالا مهانگا، سبزي مهانگي. جهنگ ۾ شينهن جو ايترو خوف نه هوندو آ، جيترو ڦون ڦٻو جو هوندو آ. اي گهوڙا ڪري پياسين بابا ڙي. آ ڪاڏي مري آهيو. ڦون ڦٻو ڪري پيو آ، اچو ڙي اٿاريو مون کي. هلو جدا ڪري پئي آ، هلي کڻي کڻوس. هلو ادا هلو هلو اٿو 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 اٿ اٿ. هلڻ پڄئي ڪونه، پوء ڪري ٿو پئي. مسئلو توسان ڇاهي ڙي، سوچ ته سهي. هٿ ڪڙو ڦٻن ڦٻو. انگريز ويا، جزا ڇڏي ويا. ڀونڪ بند ڪر. ڏسان پيو چالاڪي ته هوشيار آهيو يا سودا پيا آهيو. ڪڏهن ڪڏهن گدڙ به شينهن کي چڪمو ڏئي ويندا آهن. انهيء لاء ڦٻن ڦٻو هوشياري کان ڪم ٿو وٺي. انگريز جي دور جو ڊاڪو آهيان، ڪو ڪڪڙ چور ناهيان، سمجهو يا نه سمجهو. ڏي حال احوال رڪوري ٿي يا نه ٿي يا ائين خامخواه پيو گهمندو وتين، مليو مال ته هوندو ئي ضرور، باقي ائين ته ڪو نه ٿو هلي. ساولا هن دفعي ميلي ۾ جيڪي ڪجهه آيا آهن نه، بابا وٺن ڪجهه به ڪونه ٿا، نه چرس نه ڀنگ نه. ڪارو منهن ٿئي نه باقي وٺن ڇا ٿا؟ ها وٺندا هوندا، مال کائيندو هوندين، ڏي نٿو مون کي. سائين شيمپو وٺن ٿا، شيمپو تي جيڪو آهي نه ٽيڪس ته ڪونهي، شيمپو غير قانوني ڪونهي، انهيء جي لاء انهن تي مال ملي ڪونه ٿو، رڳو شيمپو ٿا وٺن، انهن جا وار آهن وڏا. سبزي مهانگي، ڪڪڙ مهانگو، ٻڌاء ڌاڙيل نه ٿيان ته مان ڇا ٿيان؟ ڇا تنهنجو پيء ٿيان؟ ٻڌاء مان ڇا ٿيان؟ هان ٻڌاء، ڌاڙيل ٿيڻو پيو مجبوري آ، مال ڪڍ ڙي. ايترو مون کي ڪٽڪو ڪڍ، سڀاڻي پادر برداشت ڪري سگهين بابي جا. گوليء جا سردار ڊڄي ويو ڙي. هاڻي ايندو، ڪٽڪو ڪڍندو، مون کي ماري وجهندو، سردار ڊڄي ويو ڙي. هاء، ڪيڏي مهل تنهنجو پيء ايندو، ڪيڏي مهل مون سان جنگ ڪندو، اچي تنهنجو پيء، سڏ ڪر پنهنجي پيء کي، اچي ۽ مون سان جنگ ڪري، مان ڏسڻ ٿو چاهيان، ڪيئن ٿو اچي توهارو پيء ۽ ڪيئن ٿو توکي بچائي هتان، ڏسان، ها، ڏسان مان ڙي، ڏسان، گهوڙا ڙي، ڏسان، سمجهين نٿو، تون مون کي سڃاڻين نٿو. بابو ايندو، تنهنجي بوزڪي ڦيرائي ڇڏيندو، توکي بوزڪي مان سوزڪي ڪري ڇڏيندو. پڻهين مون کي بوزڪي ڪري ڇڏيندو، سوزڪي ڪري ڇڏيندو، پوء وٺ، ها، هينئر ئي. بابو ايندو تنهنجي ڀونڪڻ واري آئسي پٽي اڇليندو. نه مان ريڊيو آهيان نه ٽي وي آهيان جو پڻهين اچي تارون پٽي مون کي گونگي فلم ڪري ڇڏيندو. سبزي مهانگي، هر شيء مهانگي، ڌاڙيل پريشان، عوام پريشان، ڪير ناهي پريشان، ناهي پريشان ته پڻهين ناهي پريشان. ٽين قسط ڏسڻ نه وساريندا.